یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اے میرا سونا پیغمبر، زبان تیری ہوئے، قرآن میڈا ہوئے، اعلان کرن والا کائنات دا سردار آمنہ دا در یتیم سونا محمد کریم تو ہوئے، بندے میرے نے امت تیری ہے، اعلان کر میرا پیغمبر، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ خوشاب جوہر آباد روشن ضمیرو، میرے اللہ نے اینی آکھاؤ گندے بندے، گناہگار بندے، بیکار بندے، نہیں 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 نہیں، اتنا پیارا ہی وہ میرا نبی دا امتی یا تو اللہ نو اتنا پیارا ہی کہ اللہ دا قرآن بول دے، وہ میرے پاک پیغمبر دا امتی آقا جے جا کے جائیں ایک باری میری دربار دوتے آتے صحیح اللہ والا اپنے انداز ترجمہ کر چکے ہو دنیا والوں، آوازاں لگیے بعد آ ہر آنچ ہستی بعد آ گرچہ کافرو گبرو بت پرستی بعد آ درگہ نا امیدی نیست صد بار اگر تو باشکستی بعد آجا واللہ سرائکی زبان دے اندر ترجمہ بڑا پیارا، واللہ تواری زبان دے اندر موڑا میرا پانا واپس موڑ